يار ڪا انسانيت هوندي آ، ڪا ڳالهه هوندي آ، ڪا پنڌ هوندي آ. ماڻهن جو به سج صفا لهي ويو آ. مون کي چيائين عيد کان پهريون پئسا پڄائيندومانء. هي عيد جو ٽيون ڏينهن گذريو اڃا پئسا نه پڄايائين. ڀوتار ڳالهه اها آهي توهان پاڻ به ٿڌا ٿي ويا آهيو. ٿوري گرم مزاج ڏيکاريو پاڻ ئي پئسا ڏيندو نه پيء به پئسا ڏيندو. ها نه ڳالهه اها آهي نه ٻيو ڇا ٿيندو ڀلا. السلام عليڪم ريس پوزٽ خان شاھ لا خير باري خوش صفا منزل ۾. وعليڪم السلام ٻيو خير آ بابا خوش آهيو الحمدلله دعائون توهان ٻڌايو ڀوتار صفا. خير آ خير آ ٿورو ويجهو اچو ڊهو ڇو ٿا. نه ڀوتار اهو ان ڪري ڪڏهن ڪڏهن توهان کي ڀؤ ٿيندو آ نه متان اچانڪ توهان باٺو نه وسايو. باٺو ته هاڻي هٿ ۾ آيو ڪونه واڱڻا ڪتو ته ڪونه چڪ هڻندس. ڀوتار اهو خير ته آهي ڀلا پريشان بيٺا آهيو. يار پريشاني جهڙي ڳالهه به آهي همراهه همراهه جا پئسا. جو نالو نه جو تنهنجو مليو نه هو هتي جهنڊو خان. اڇا هاڻ جهنڊو خان کي هاڻ پئسا آهن مون کي چي عيد کان پهريان پئسا پڄائي ويندو آهيان. هي عيد جو هي ٽيون ڏينهن گذري وڃي ٿو پئسا نه پڄائين. هاڻ اهڙي ماڻهو کي ڇا ڪجي؟ وڏائي ڇڏي ڀوتار حڪم ڪري لٺيون باٺا ماڻهو اصلي ٽڪيون ڀري هلنداسين هتان اصلي مان باٺا لٺيون سڀ ڪجهه تيار آ حڪم ڪر. ها. ها حڪم ڪر. هلڻو ڪاڏي آ؟ هلڻو ٺلهه آ يار ٺلهه ۾ گهر اٿس پنهنجو. بس پريشان آهيو ٺلهه هي ته آهي ٺلهه وڃي ڪر. پوء ڪيئن ڪيون؟ بس پوء اهو جيڪا ته گاڏيء تي وٺي ٿا هلون ماڻهو. گهڻا ماڻهو کڻندين؟ ته ڪي 15 20 ماڻهو ته هوندا نه ڀوتار. پوء 15 20 ماڻهو ته پوء گاڏي ڪهڙي ڪجي؟ ڊوم ٻيو وري ڪهڙي؟ ڊوم؟ ها. پر پوء ائين ٿا ڪيو سڀاڻي ٿا رکون پروگرام. هن لاء هلون ٿا پيا. معتبر ٿوري آ منهنجا 1500 آهن هيترو ٽيم ٿيو 1500 کائي ويٺو آ ڇو؟ 1500؟ ها 1500 اٿس منهنجا يار پندرهون مهينو گذريو اڃا نه ڏنائين. 1500 روپيا؟ ٻيو ڇا ڪيونس؟ پندرهين سئين جي لاء توهان ٺل ويندؤ؟ بابا حق آ پنهنجو ڇو ڇڏيون؟ ڇڏ ڀوتار بابا اسان جي وائي آ. پندرهين سئين لاء مان 15 20 ماڻهو ٿو کڻي هلان رستي ۾ جيڪا ماني ٽڪي پيو 50 40 هزارين 50 ۾ پئجي ويندين 50 60 هزار رپيو خرچ اچي ويندو پندرهين بابا اسان جي وائي آ. ڀوتار بهرحال تو بادشاهي خير هجي اسان جي وائي آ. جس ڪا ديکنا خراب اس ڪا کانا خراب هي ڇا ڪم ڪندو؟ ڳالهه ٻڌ. هاڻي ٻج کي ته پاڻي ڀرايو ٿا اهو صحيح ڳالهه آهي پر زمين ۾ به ڪڏهن لايو پاڻي نه ڀلا روبي ڪڏهن شروع ڪندو. سائين هاڻ ڏس ٻج پاڻ هي ننڍا آهن نه هاڻي پاڻي ڪيئن ڇڏيون ائين اڇا ننڍو آهي اڃا. ها ننڍو آهي. معنيٰ ننڍڙا هياسي سمنڊ جهڙا ٿياسي عشق جي پکي پياسي معنيٰ اڃا جوان نه ٿيو آهي. اڳي ته عشق ڪيو هو تون. هي رات اسان جو ڇڙو ٻني سان گهمي ٿو ڀلا هن کي ڪم ڪار ڪونهي ڇا. اهو بس ائين آهي. ڀلا هيڏو وارو زمين ڪيئن صحيح آهي. ها هيڏو وارو صحيح آهي ويٺا آهن بامون ڏسن ٿا همراهه. ٻج معنيٰ سڀ ڀلا ٿيا آهن نه. ماشاءالله ماشاءالله ٻج. ها ڀلا مان به چيو ٻج هڪ نمبر وٺي آيو هيم ڇا ڀلا ائين وٺي آيو هيم ڇا؟ ٻج هاڻي تون ائين غلط وٺين نه ڪڏهن. اڃا هڪڙي ٿيلهي جا پئسا رهيل آهن مان ڏي ٻج جا ان قرض جيڪو آهي نه ان جو ڳالهه ڪيان ٿو ڪنهن سان ڪجان نه. هي وڏيرو آهي نه پوزر خان پوزر خان کان کنيم نه سائين ڪراچي ۾ رهندو آهي نه جيڪو هي فيصلا بيصلا ڪندو ٿي سهراب سومري جا علي گل جا اهي خبر ٿي نه ان سان منصير سهراب سومرو اٿس انهي کان کنيو هو ٻج. آهن پئسا راجي. گهڻا آهن گهڻا لک آهن گهڻا پئسا ايڏا. يار ڳالهه اها آهي نه پريشان ٿيندو. ڪوئي ماڻهو ته ڪونهي نه ايڏو. نه نه. اهو مان کي ڀؤ ٿئي ٿو بٽ ماڻهو وٺي اچي مان هتي مان کي جو اگر ڪٽڻ شروع ڪئي نه مان مري ويندس. ڇو سائين ائين ڪٽيندو باس اسان جا گڏ آهيون ڇا ماڻهو اسان ڇڏينداسين ڇا ائين. تان به معنيٰ منهنجي بدلو جهڙو ٿئي ته وڙهندو نه. باقي ڇا ائين ڪيئن توکي ڇڏينداسين. الائي هو وري ٻه باڊي گارڊ پاڻ سان گهمائيندو وتي ٿو اسان به اسان سان هڪڙو ئي شير آهي. هو ٻه به اسان هي بهرحال يار گهراياسين ته پوء بچندو اهو. ڳالهه اها آهي نه هاڻي وڙهڻ به صحيح نه آهي نه هن جا به پئسا آهن مالي. پئسا گهڻا آهن سائين گهڻا لک آهن خبر ته پئي نه. اهو 1500 اٿس. 1500 مان ڏي رهيل. 1500. ها ٻج جو هڪڙو ٿيلهي رهجي ويا پئسا مان وري ڪونه موڪلي ڪري سگهيومانس پوء وري مان عيد جو ٽيم ڏنومانس هونء پئسن کي سال ٿيو آهي. سڄو ماڻهو اسان مان هڪڙو ڪال ٿو ملائيانس اڙ نمبر ڏي موبائل ڏي موبائل ڏي مونکي. هي وٺ بوتل ملائي ڇڏ بند نمبر. وتامس ٻج پروتو فون به هلي ٿي. پوء وري ان جي ڪري اچ ٿورو ڏسون هيڏي زمين کي ٿورو گهمون. سائين فون هلي ٿي. ڪير آ وري؟ اڙي هي ته اهو ئي آ پئسن وارو. بوزن کان فون ڪئي اٿئي ڇا؟ فون ڪئي اٿئي. ماري ڇڏي ڇا ڪيان هاڻي مان ان جي ڪري موبائل توهان کي ڏيان ٿو ته مان کي ڏي مان کي ڏي. هلو به. هلو السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام سائين. ادا ڇا حال اٿئي جهنڊو خان. خير خير سائين خوش توهان ٻڌايو توهان خوش آهيو ٻار ٻچڙا ۽ پاڻ ننڍا وڏا. بابا هاڻي ڳالهه ٻڌ، منهنجي ڳالهه ٻڌ، هي مان اڄ عيد جو ٽيون ڏينهن به گذري ويو، تون نڪتو آهين واعدي جو ڪوڙو، چيو ڇا هو ته تون مون کي پئسا ڏيندين، عيد کان پهريان پئسا ڏيندين، مان تنهنجي پئسن جي آسري قرباني به نه ڪئي آهي. مان کي به خبر آهي ته توهان عذري ڪونه ڪيو آهي انهي پئسن جي آسري. مان به ڪونه ڪيو سائين سائين ها پئسن جو گهٽتائي آ سائين ٻج وتاسي ڀاڻ هزاريون هيو. بيس تون ٽڪ هڪ جو ٻيو ڇاهي. سائين ناراض ڇو ٿا ٿيو سائين بابا عرض ته ٻڌو نه سائين پئسا توهان جا حق آ ڇو ڀلا موڪلنداسين سائين صفا ڪاڙل آ صفا چوان ٿو باهه ٿو ٻري. ها ڳالهاء ڳالهاء. بابا سائين ٿوري ڳالهه لوز ٿو ڪڍي. ڪيئن لوز ڪڍندو وري اهو. ڏسو سائين پوزر خان توهان به وڏيرا آهيو اسان به چڱي جيڪو آهي سو چئن گهرن جا وڏا آهيون راڄ آهي اسان جو پنهنجو اسان توهان فيصلا ڪندا آهيو ته اسان ڀلا ڇا ماڻهو وڙهائيندا آهيون ڇا. مان چوندس نه ڇو نه چوندس عزت وارو آهان ته ڏي نه پئسا گابي مهانڊا. بابا ڏس ڳالهايو خيال سان گابي مهانڊا گابي مهانڊا تون نه آهين اٺ جيڏو هيڏو اٺ جيڏو قد ڪيو ڇا ڪر توکي چوان بدتميز بدتميز ماڻهو آهي صفا ڪو صفا بدتميز آهي. مان ٿو چوان ڳالهاء خيال سان مٿو ڦاڙيندومانء. مان ٿو چوان ته ڇا جي لاء مٿو ڦاڙيندين ڇا جي لاء لٺون هڻندين مان کي. مان به دٻ ڏيانس نه پاڻ لوز ڪڍي ٿو. ها ڏي دٻ اسان ويٺا آهيون توسان. ڀيستا ٻه ترها ٿا ٿر وڏا ٿا گهمو 1500 نه ساڙي سگهو ٻڏي مر وڃ لوسي مان هاڻي اچان ٿو. ڏسو سائين پوزر خان توهان به وڏيرا آهيو اسان به چڱي جيڪو آهي سو چئن گهرن جا وڏا آهيون راڄ آهي اسان جو پنهنجو اسان توهان فيصلا ڪندا آهيو ته اسان به ڇا ماڻهو وڙهائيندا آهيون ڇا اسان به چڱا مڙس آهيون تون يار 1500 جي ڪري ايڏا اسان کي لوز ڪڍي ٿو گار ڏي ٿو پيو لوسي لوسي چوي ٿو پيو هاڻي اهو فضيلت ته ناهي نه سائين بابا گار يعني گار ناهي بس ڇا آهي ڀلا لوسي گار ناهي با. گار آ بابا صحيح سڌي گار آ وڏيري کي سوڀي ائين ٿورئي آ. ڏسو نه سائين مان عام هڪڙو راهڪ ماڻهو آهيان مان ان کي ڪڏهن لوسي نه چيو آهي اگر چوانس ته مان کي ڏنڊن سان ڊاهي رکي هتي مان. بابا هاڻي ڊريگ نه ڪر پئسا معنيٰ ايزي پئسا ڪري موڪل هاڻي جو هاڻي موڪل. بابا هاڻي ڏسو ايزي پئسا مان کي ڪرڻ ڪونه ايندا آهن دڪان بند لڳا پيا آهن عيد جي موقعي وٽ ابا ايزي يار دڪان بند آهن نه بند آهن سائين. ايزي روڊ وارا سڀ بند آهن نه بند بند. بازاريون بند آهن نه بند. شهر بند آهن نه پاڻي بيٺو آهي گوڏي جيڏو. گوڏي جيڏو پاڻي آهي برسات ڪن ٿي آهي اڙي توسان نه يار ٿورو ٻڌڻ اسان کي ڳالهائڻ ڏي پاڻ سان نه ٿورو اسان جو پاڻ ۾ صلاح ٿو هلي. نه ته مان ٻڌايان مان ٻڌايان ٿو مان گاڏي ڀري ماڻهن جي پوئتو مان اچ. اڙي ماڻهو ڇا جي لاء وٺي ايندين؟ ڇا مان هتي شادي ڪيان ٿو؟ ڇا ڪو مان خيرات ڪيان ٿو؟ ختمو ڏي وڃان ٿو ڇا ماڻهو وٺي ايندين؟ دماغ خراب ٿي ويو ٿا صفا. بابا ڏس اڙي ناراض نه ٿيو پئسا 1500 رپيا تنهنجا اسان تي حق آ اسان تي بلڪل قرض آ اسان نه ڏناسين اسان جا پويان ڏيندا اسان جي پوين نه ڏنا ته اسان جي اڳيان ڏيندا اسان جي اڳين نه ڏنا ته اسان جي پاسي وارا ڏيندا سمجهو ٿا نه معنيٰ ٺڳائڻ آ ان کي به بابا ها بابا ها موڪليان ٿو موڪليان ٿو. موڪل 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 لوسي. ڪنهن کي موڪليان پوليس کي موڪليان ڌاڙيلن کي موڪليان ڪنهن کي موڪليان. الائي ڇا ٿو چئي ٿو موڪل موڪل موڪل. بند ڪر فون مان ٿو چوان بند ڪر فون. تون بند ڪر نه مان ڇا جي لاء بند ڪيان بيلس تنهنجو سڙي ٿو نه اسان جو سڙي ٿو ڇا. بيستا. مان ٿو چوان لوز نه ڪڍ مان اهڙو هٿ اهڙو. ڇو سائين خير ته آهي مان کي ڇو ٿا ڪٽيو. بيستا ڇا ٿو چوين تون وري. لوسي. وري لوسي چوي ٿو. مان ٿو مان ٿو چوان ائين اهڙو هڙدو مان ڇا ٿو. هل. ها تون بند ڪر. هل. ڇا ٿو چئي ڀوتار؟ دٻ ڪڍيمانس. ها. ها سٿڻ هالي ٿي ويس. ها. چڱو جي مان کي جهليو هتي هٿ نه وجهي ها مان اهڙو مان ڌڪ هڻانس ها نه وري اٺ ڏينهن کٽ ته نه اٿي آهي تو. مان ڪاٿي جهليو تون مان کي اڃا ڌڪي ڇڏيو نه. اڙي توکي لڳي پيو ڇا؟ مان وري ائين سمجهان پيو مان هتو هڻان ٿو ڪراچي ۾ لڳي ٿو. ڪاوڙ الائي پئسن جي آهي نه هاڻي. اصل ۾ ڳالهه ٻڌ نه پوزر خان کي منهنجو ايڊريس جو به خبر صحيح ناهي. هو مون کي ٺلهه جو سمجهي ويٺو آهي. مان ته شڪارپور جو آهيان. ميان جي ڳوٺ زرخيل قاضي پٽي سلطان ڪوٽ منهنجو گهر آهي. هو مون کي ٺلهه جو سمجهي ٿو. اگر ماڻهو وٺي آيو نه سڌو ٺلهه ويندو. اتي وڃي کيري ٻوڙي کي ڪٽيندو. اسان جا 1500 اهي ئي اسان کي هوندا. بهرحال لفظ گهڻا ڪڍي ويو آهي. پوء تياري هجيو ڪڏهن به معنيٰ جهيڙو جهڳڙو ٿي سگهي ٿو. ها فون ڪنجان ني. توهان کي ڇا گهر ۾ سمهيا پيا هوندؤ ڇا؟ مان سان گهمو، ٽي ٽي ماڻهو گهمو، چار چار ڏسو نه ٿا ڌمڪي ڏنو آهي مون کي پوزٽ خان. هر ڀر مان کي آکيرو ڏسي ڪاٿي وار ڪري وڃي ته پوء. نه نه اسان آهيون توسان دلجاء ڪر. ڏاڍو يار معنيٰ جيڪو آهي قرضي معنيٰ ماڻهو نه هجي ته ڀلو آهي. ها اسان به ٿورو ڪورٽ ۾ ايمانداري 1500 جي ڪري اسان به. پئسا به قرض جام کنيو. عزئي مان به نه ڪري سگهيم. ڇو؟ اسان نه هيا هجن ها ته 1500 ڏين ها پوزٽ خان کي.